سروزیر بلوچستان میر سرفراز بگٹی ءَ انجمن تاجران ءُ ایدگہ گل ءَ گوں گند ءُ نند کتگ۔ کفایت شعاری گامگیج سرا سرکار ءِ پلہ مرزی ءِ جار جتگ۔ گند ءُ نند ءَ مارکیٹ 8 بجہ، شادی ہال ءُ ریسٹورنٹ 10 بجہ بند کنگ باں۔ بلوچستان ءِ سروزیر میر سرفراز بگٹی ءَ گوشتگ، پاکستان ءَ ہوار تیوگیں دمگاں نازک جاور حالے۔ ایرانی پاسداران انقلاب انٹیلیجنس سربراہ امریکی ءُ اسرائیلی ارش ءَ شہید بوتگ۔ پاسداران انقلاب بیان ءِ ردا مجید خادمی گوستگیں پنچ دہکاں چہ ایران انٹیلیجنس ءُ سیکیورٹی نظام ءَ کلیدی کرد ادا کتگ۔ بنوں ءَ تیرگواری، دو جتائیں ویلاں دو پولیس کارندہ ہوار سئے مردم بیران۔ واکدارانی ردا بنوں ءَ ناشناسیں مردماں میریان کنگر پل ءِ نزیک ءَ پولیس کارندہانی سرا تیرگواری کتگ۔ شیر محمد نامیں پولیس کارندہ کشگ بوتگ۔ دومی ویل منڈی بکہ خیل ءِ نزیک پیش اتکگ۔ پولیس رافع اللہ ءُ سیکیورٹی گارڈ گل شاہ نور بیران بوتگ۔ ایران ءَ امریکہ ءَ گوں جنگ بندی تجویز رد کتگ ءُ موقف اختیار کتگ کہ مستقل امن ءِ واستہ مستقبل ءَ جنگ نہ بیگ ءِ ضمانت ہژدری ایں۔ ایرانی حکام ءَ گوشتگ، امریکہ مستقل جنگ بندی ءَ راضی نہ ایں، چرشی ءَ ما آبنائے ہرمز پچ کنگ ءَ تیار نہ آں۔ مزن وزیر شہباز شریف ءَ گوں ریلوے بنجاہی وزیر حنیف عباسی ءَ گند ءُ نند کتگ۔ پاکستان ریلویز ءِ کارکردگی، اصلاحات ءُ مستقبل ءِ منصوبہانی سرا گپ تران بوتگ۔ گند ءُ نند ءَ وزیر ریلویز ءَ مزن وزیر پاکستان ریلویز ءِ آپریشنل کارانی سرا بریفنگ داتگ، گوشتگ خلیج ءِ جاورانی سبب ءَ مہلوک ءِ واستہ آسراتی دیگ بیتگ۔ خیرپور سکھر ءَ پوست ءِ نادراہی ءِ سبب ءَ ہپت چک بیران بوتگ ءُ بازیں چک اثرمند اَنت۔ رپورٹ ءِ ردا سندھ ءِ بازیں دمگاں منکی پوکس ءُ سورک ءِ نادراہی مزنیں کچ ءَ شنگ بوتگ، چرشی ءَ ہپت چک بیران، بازینے اثرمند اَنت۔ سندھ ءِ سروزیر مراد علی شاہ ءَ گوشتگ، پبلک ٹرانسپورٹ کرایہ ءَ ہچ وڑیں گیشی اوپار کنگ نہ بیت، ہلاپ ورزی کنوکیں ٹرانسپورٹرانی ہلاپ ترندیں کاروائی کنگ بیت۔ سرکار پیٹرولیم مصنوعات ءِ نیاد ءَ گیشی ءَ پد مہلوک ءَ ریلیف دیگ ءَ سبسڈی متعارف کنائینتگ۔ ایران جنگ ءِ ہلاس کنگ ءِ واستہ پاکستان جوڑ کتگیں منصوبہ ایران امریکہ ءِ سروکاں سر کنگ بوتگ۔ رائٹرز ءِ ردا امریکہ ءَ ایران جنگ ہلاس کنگ ءِ واستہ منصوبہ سر بوتگ۔ منصوبہ واشنگٹن ءُ تہران ءَ پیش کنگ بیتگ۔ پاکستان ءِ نیمگ ءَ زوت جنگ بندی، دیمتریں قول بند ءِ تجویز ہوار اِنت۔ پاکستان ءَ متحدہ عرب امارات ءِ 3.5 ارب ڈالر ہوار جون داں 4.8 ارب ڈالر ادائیگی بندوبست کتگ۔ بنشون ءَ دعویٰ کتگ، پاکستان دو دوست ملکاں چہ 5 ارب ڈالر ءَ چہ گیشیں فراہمی یقین دہانی رستگ۔ حکومت ءَ پیٹرول پمپ ءِ سرا ڈیجیٹل فیول مینجمنٹ سسٹم نافذ کنگ ءِ فیصلہ کتگ۔ مشرق وسطی ءِ کش ءُ چیل ءِ پیش نظر حکومت ءَ پیٹرولیم بحران ءَ چہ کشگ ءِ تیاری سرجم کتگ۔ پیٹرول پمپ ءِ سرا ڈیجیٹل فیول مینجمنٹ سسٹم نافذ کنگ ءِ فیصلہ کنگ بیتگ۔ کراچی ءِ جتائیں دمگاں گیس ءِ بندش ءِ نوکیں شیڈیول شنگ کنگ بوتگ۔ بنشون ءِ ردا سھب ءِ 10 بج ءَ بگر روچ ءِ 2 بج داں گیس ءِ فراہمی معطل بیت۔ کوئٹہ ءَ وزیر داخلہ بلوچستان ضیاء لانگو، ایڈیشنل چیف سیکرٹری حمزہ شفقات، ڈی I G C T D Aitzaz گورایہ ءِ ہمراہ پریس کانفرنس کنان ءَ گوشتگ، بھارت ءِ 18 قونصل خانہ پاکستان ءِ ہلاپ سرگرم اَنت، افغان سرزمین ءِ سازش بے سوب جوڑ کنیں، فورسز ءُ انٹیلیجنس ادارہ ہمک وہد ءَ ملکی مفاد ءَ کرد ادا کناں۔ بلوچستان ءَ توانائی بجٹ ءِ واستہ مارکیٹ، شادی ہال، ریسٹورنٹ ءُ وہد ءِ بدلی کڈنی شنگ کنگ بوتگ۔ بلوچستان حکومت ءِ نیمگ ءَ چہ شنگ کتگیں جارانک ءِ ردا مارکیٹ شپ ءِ 8 بج داں بند باں۔ شادی ہال ءُ ہوٹل شپ ءِ 10 بج ءَ بند باں۔ محکمہ داخلہ بلوچستان ءَ ضلع انتظامیہ ءُ قانون نافذ کنوکیں ادارہاں عمل درآمد کنائینگ ءِ کڈنی داتگ۔ کوئٹہ پریس کلب ءَ انجمن تاجران بلوچستان ءِ صوبائی صدر رحیم آغا ءَ ساتھیانی ہمراہ پریس کانفرنس کنان ءَ تاجر برادری ءِ درپیش جیڑہ ءِ سرا تحفظات درشان کتگ۔ آئی ءَ کرپشن، بدانتظامی، حکومتی پالیسی ءَ کاروبار دژمن قرار دیان ءَ گوشتگ، مطالبات تسلیم نہ بیگ ءِ صورت ءَ لین ءُ گیس ءِ بل ءِ عدم ادائیگی، قومی شاہراہ ءِ بندش، تیوگیں بلوچستان شٹر ڈاؤن ہڑتال ءِ وارننگ دیگ بیتگ۔ جعفر آباد ءَ حکومت پاکستان ءِ کڈنی رد ءَ اسمارٹ لاک ڈاؤن نافذ کنگ بوتگ، آئی ءِ ترندی ءَ گوں عمل درآمد بوگ ءَ۔ ڈی ایس پی سرکولر صدورہ لاشاری، 015 انچارج طارق بہرانی ءَ پولیس نفری ہمراہ جتائیں دمگے ءِ تر ءُ تاب کتگ۔ بیپاری مراکز بند کنان ءَ حکومتی احکامات ءِ سرا عمل یقینی جوڑ کتگ۔ کوئٹہ ءَ جماعت اسلامی ءِ چیردستی ءَ پیٹرولیم مصنوعات ءِ نیاد ءَ گیشی، گران نیادی ءِ ہلاپ کوئٹہ پریس کلب ءَ زہرشانی درشان کنگ بوتگ۔ زہرشانی کنوکاں پیٹرولیم مصنوعات ءِ نیاد ءَ گیشی ءِ ہلاپ نعرہ ءُ گام جتگ۔ شنگکاری وزیر عطا تارڑ ءَ آپریشن غضب للحق ءِ انوگیں تفصیلات شنگ کنان ءَ گوشتگ، آپریشن غضب للحق تنیگت ءَ 796 فتنہ الخوارج طالبان جنگ بیتگاں، 1043 ٹپی بوتگ۔ پاکستان افغان طالبان رجیم ءِ 286 چوکی تباہ کتگ، 44 ءِ سرا قبضہ کتگ۔ مزن وزیر شہباز شریف ءَ متحدہ عرب امارات ءِ بندرگاہ ءِ سرا میزائل ملبہ کپگ ءِ سرا تشویش درشان کتگ۔ آئی ءَ گوشتگ، پاکستانی شہریاں ہوار بازیں لس مہلوک ٹپی بیتگاں، اے گپ سدکی جوڑ کنگ بیگ ءَ پاکستانی درستی ہژدری کمک فراہم کنگ بہ بیت۔ پاکستان متحدہ عرب امارات ءِ مہلوک ءَ گوں یکجہتی درشان کنت۔ سکھر تھانہ آباد ءِ حد ءُ بند بس ٹرمینل نزیک دو مردم بیران، پولیس ءِ ردا بیران بیوکیں مردمانی پجار رحمت اللہ ءُ نقیب اللہ بروہی ءَ چہ بوتگ، جبکہ لاش سول اسپتال ءَ سر کنگ بیتگ۔ ایرانی خاتم الانبیاء ہیڈ کوارٹر ءِ ربالکار ءَ گوشتگ، آبنائے ہرمز ءَ چہ امریکہ ءُ اسرائیل ءِ گوزگ ءِ اجازت دیگ نہ بیت۔ ربالکار ءِ ردا شہری اہداف ءِ سرا ارش ءِ پسو دیگ بیت۔